بسم الله الرحمن الرحيم. بيسوتا ديكا دنيا وديكا ديرينيا شاف حسينيا من تفو خدا كلنا وتفو حسيني معاسي جزر کو تنبنا زد حسين جبريل أمين استمر وتمام شاف حسين شمع چکس کفر تا ابد ثم لا چاسپو نغر سر بیسنا کرب و بلا شاف حسيني شخص ذريا کرب و بلا قسم چجده دشت بلا از گاف حسینی رینگ چن اپو چوسوس پیچسی استوم عباسنا علي أكبر دوم تخفو حسيني استقرس كور في زلا دينك أصغر لتنما زينب الوداد بنت تنيم شاف حسين